الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام. وقال النبي صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من هراقة دم، وإنه ليأتي يوم القيامة بقرونها وأظلافها وأشعارها، وإن الدم ليقع من الله عز وجل بمكان قبل أن يقع على الأرض، فطيبوا بها نفسا. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی سعی نصیب بفرمائینات۔ عزیزان گرامی، دیمے ما ذی الحجہ ماہ انت۔ و ذی الحجہ ماہ یک باز اہم و باز بابرکتیں ماہے۔ و یقیناً کہ ہر مسلمان زانت کہ اے ماہ توکا حج ادا کنگ بیت۔ اور حج زندگی توکا ہر انسان سرا آرا کہ راہ روگ گنجائش است، آئی را کہ سفر گنجائش است، آئی سرا فرض انت۔ اگر کسے اے فرضا ادا مکاں، باوجودی کہ آئی را گنجائش است، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ یہودی مری شر و نصرانی مری شر، یہود و نصارہ دین سرا مری، ہچ مشکل نہیں۔ مطلب اشیں کہ انچیں بلائیں وعیدی، بلے ہما مردم واسطہ کہ آرا گنجائش است، ایشی چی باوجود حجا نہ روت۔ آ کہ غریبی، آئی سرا چونئی حج فرض نہ انت۔ غریب اگر کجام وڑیا وتی حجا بکا، یکے رائے بنا، یا کہ وام بکن برو حج بکا، آئی حج ادا بیت، آئی فرض سرا چی ساقط بیت۔ دوبارہ اگر مالدار بی، آرا حج کنگ لازم نہ بیت۔ لیکن آ گناہگار نہ بی اگر وتی غربت وجہ چی آ حجا مرو، چیا کہ شت نہ کن، ہر گنجائش نیست۔ اللہ پاک فرمانی، ہما کہ آرا راہ برگے گنجائش است، وللہ حج البیت من استطاع الیہ سبیلا، تو آئی آرا کہ گنجائش نہیں، آئی واسطہ گناہ نہ انت۔ اور دومی چیز اشیں کہ جو ماہ ذی الحجہ، اے باز بابرکت و فضیلت والا ماہ۔ مروچی منی موضوع آئیے مختصر فضیلت بارہ ما استیں اور دومی قربانی متعلقہ، تاکہ مئے شمئے توکا ہما قربانی رغبت پیداک بہ بی، شوق پیداک بہ بی۔ تاکہ من تو بزاناں کہ یک بلائیں نیکی ماہے پیداکیں، منا و ترا چی قربانی تقاضا کنگا انت۔ و قربانی بھی ہر ہما مردمے سرا واجب انت کہ آرا گنجائش است۔ یک مردمے کہ آرا قربانی زورگے یا کہ ہمینچو آرا زائدی مال ہستے کہ آ مال 52.5 تولہ چاندی قدا یا 7 سور و نیم سہرے قدا، 7 تولہ و نیم سہرے قدا سر بی بی، گڑا آئی سرا قربانی واجب بی۔ یک مردمی آرا مطلب اشی کہ اگر نصاب نیست یا آرا ضرورت چی زیادہ انچو مالی نیست کہ آ 52.5 تولہ چاندی قدا سر بی بی، تو آئی سرا قربانی واجب نہ انت۔ تو قربانی ہر ہما مردمی سرا واجب انت کہ آ استطاعت داری، صاحب نصاب انت، گڑا آئی سرا قربانی واجب انت۔ حتیٰ کہ اگر عید اولی روچا، دومی روچا، سیمی روچے، مطلب اشیں کہ مغرب تک اگر سیر بوت، صاحب نصاب بو، ہم آرا قربانی کنگی۔ یعنی اگر غریب ءَ بلے اچانک سیر بوت، عید سیں روچانی توکا، تو آرا قربانی کنگی۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت سعید ابن جبیر و حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما دوئیں حدیث راوی انت، انه قال: ما العمل في أيام أفضل منها في هذه؟ قالوا: ولا الجهاد؟ قال: ولا الجهاد إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع بشيء۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اے ذی الحجہ ماہ فضیلت سنائیں۔ فرمائیں تے ذی الحجہ ماہ انچیں ایام افضلیں شمے واسطہ پیداک انت کہ اے روچاں چی افضل تریں روچ، یعنی ہمیں جو پیداک انت باز اہم انت۔ تو صحاباں جست کو، یا رسول اللہ، زانا جہاد چی بھی زیادہ فضیلت دار انت؟ جہاد فی سبیل اللہ چی بھی زیادہ فضیلت دار انت؟ اللہ رسول فرمائیں، ہما جہاد کہ یک مردمی برو گوں وتی جان وتی مالا جہاد انت، او پدا ہچ واپس میاری، نہ جانا وتی واپس بیاری، نہ مالا، مال و جان دوئیں آئی دا ختم بہ بن، گڑا ای مردم گیشتر فضیلت حاصل کن۔ ورنہ ای روچانی توک ہمینچو اہم و افضل ءَ، ہمینچو وتی توکا باز فضیلت دار انت کہ ای یعنی دہیں روچاں وتی ضائع مکنت، ای دہیں روچاں وتی برباد مکنت۔ دنیا داری توکا، غفلت توکا، ای دہیں روچاں وتی خامخا یعنی کہ تضییع توکا مگوازینت، بلکہ ایشانا مردم کارآمد بہ بنائیں۔ اور اے دہیں روچانی کارآمد بنائینگ ءِ بہترین طریقہ چی انت کہ اے روچانی توکا مردم روچگ بہ بیت۔ ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام العشر۔ اللہ رسول فرمائے، اے جو دہیں روچاں، اے سکیں محبوبیں روچ انت، سکیں پہ عمل صالح واسطہ اللہ ءِ پسندیدہ روچ انت۔ تو انداز بجا، ہمیں دہیں روچانی توکا کہ حج ادا بی، گڑا چچکیں بلائیں فضیلت والا روچ بنت۔ ہمیں دہیں روچانی توکا سنت ابراہیمی ادا بی، چچو فضیلت والا روچ انت۔ تو یقیناً کہ اسلامی یک بلائیں فرضی روچانی توکا ادا بی۔ اے روچانی توکا تی منا، مزدلفہ، عرفات، تی پوری سسٹم یعنی مکمل زندگ و پائندہ بی۔ اے دہیں روچانی توکا انسانیت ءِ یک بلائیں اژدہامی بیت، یک بلائیں رشی بیت، یک بلائیں انسانیت ءِ الوسی یک ملک ءِ توکا جمع بیت۔ پوری دنیا ءِ توکا مستریں کانفرنس تو آرا گوشت کنے، پوری دنیا ءِ امیر و غریب درو جمع بنت۔ پوری دنیا ءِ مزنیں مردم، سیاسی مردم، ہر وڑیں انسان، اودا کوئی بھی مردمی مسلمان بہ بیت تو آرا، یعنی اگر وڑ بہ بیت تو آرا ملاقات کت کنے، رابطہ بہ بیت، ترتیب بہ بیت، جیسے فون مرچی دورا۔ تو یعنی تو ہچ نہ سوچتا مردمی ملاقات ہے، لیکن اودا پہ آسانی تو ایگو ملاقات کت کنے۔ یعنی بین الاقوامی کانفرنس، پوری دنیا روت اودا جمع بیت۔ تو اے روچ ءِ اثرات صرف ہمود تک محدود نہیں، پوری دنیا ءِ توکا ایشی اثرات انت۔ تو پمی واسطہ پوری دنیا ءِ مردم وتارا اے روچانی توکا یکدم تیار بداری۔ مسلمان ظاہر ہے کہ آمین انتظار ہے، یک آمینی رمضان ءَ گوست، نیکی انی آمین، لیکن پدا اے دومی آمین انت۔ تو لہذا ایشی ءَ بھی مردم ضائع مکن۔ تو اے سیزنانی روچ انت۔ باز مردم یعنی کہ لوٹاں کہ کجام وشیں روچاں، گڑا اے دہیں روچ وشیں روچ انت۔ اے دہیں روچانی ثبوت یعنی حدیث و قرآن موجود انت۔ والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر۔ اللہ قسم ورگا انت۔ ہمے دہیں روچانی قسم ورگا ہیں۔ اکثر مفسرین فرمانا اے روچاں چی مراد ذی الحجہ روچاں۔ ذی الحجہ روچانی اللہ قسم واشی، شپانی قسم واشی، روچانی قسم واشی۔ اللہ پاک شی قسم ورگا ہیں۔ تو یعنی چچکیں بلائیں چیزی کہ اللہ پاک اے روچانی قسم ورگا ہیں۔ تو اے روچا مردم وتی ضائع مکن، اے روچا مردم وتی ہچ وڑا یعنی خراب مکن۔ تو اللہ رسول فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی ہیں، ما من ایام احب الی اللہ ان یتعبد له فیها من عشر ذی الحجہ۔ اللہ را جو پسندیدہ روچاں وتی عبادت خاطرا اللہ جو پسند کتگاں کہ آئی توکا اللہ را وتی عبادت سک پسند ہیں، اے دہیں ذی الحجہ روچ۔ تو ایشانی مطلب اے نہیں کہ بے سمجھ گڑا رمضان زانا اللہ را پسند نہیں۔ تو اے بعض چیزانی فضیلت بیان کنگ بی۔ جیسے کہ حدیثانی توکا ہے، اگر تو فجر نماز ونت تو اللہ ذکرا نشتے، اشراق ونت، نو تو روے لوگا بزن تو حج کتا، حج کتا، حج کتا۔ دگہ حدیث توکا حج عمرہ کتا، دگہ حدیث توکا حج تام کتا، حج تام کتا۔ اور ایشی مطلب اے نہیں کہ نو تیسرا حج ختم بو، تو بگو من حج روگے ضرورت نہیں، من اشراق تک نشتگ، من حاجی ہوں۔ لہذا مسیت آپاں ببر کہ من زمزم گون، ایشی مقصد ختم ہی نہیں، قطعا نہیں، نہیں۔ مقصد ہمیشیں کہ یعنی اشراق تک نندگ فضیلت۔ یک مردمی ترا دوست ہیں تو شے منی پورے چو منی پتے وڑا منا دوست ہیں، مطلب اے نہیں حقیقت پتے۔ تو مقصد یہ ہما چیزیں مہمیہ بیان کر۔ تو ہمیں پیما رمضان وتی اہمیتی، آئی توکا اللہ را پسند ہے کہ تو روچک ببے۔ تئی دپے بو اللہ را چہ مسک بو چی زیادہ پسند ہے۔ اللہ لوٹی تو قیام بکنے شپا۔ آ اللہ دگہ پسندیدہ روچ انت، لیکن ای دہیں روچ اللہ را بے انتہا پسند انت۔ مثلاً یک مردمی بگوشی کہ رمضان اللہ پسندیدہ ماہ، لہذا ما رمضان رواج کنا، آئی حج ہچبر نبی۔ سوال پیدا نبی، بلی تلی منا برو، مزدلفہ برو، عرفات برو، قربانی بکن، سب کچھ بکن۔ پورے صفا مروہ سعی وغیرہ درو بکن، اودی طواف ہر چیزاں بکن، آئی حج ہچبر نبی۔ کہ اللہ مقرر نہ کتا روچاری کار واسطہ۔ ہرچی اللہ نیمگا مقرر بی، ہما چیز ہما وڑا بیت۔ تو اللہ یہ جو دہیں روچ اشان الگ فضیلت داتا، ای فضیلت من تو بسمجھ، ای فضیلت من تو ضائع مکنا۔ اللہ رسول فرمائے، ما من ایام احب الی اللہ ان یتعبد له فیها من عشر ذی الحجہ۔ اللہ گورا پسندیدہ روچ کہ آئی توکا اللہ را وتی عبادت سک پسند ہے، ہمیں ذی الحجہ جو 10 روچ انت، ذی الحجہ 10 روچ، یعدل صیام کل یوم منها بصیام سنہ، یک یک روچے روچک دارگ سالے روچک برابر ثواب انت۔ وقیام کل لیلۃ منها بقیام لیلۃ القدر، اشی شپانی آگاہ بوگ عبادت کنگ لیلۃ القدر شپانی عبادت برابر ہے۔ لیکن گپ پدا ہما یہ منی تی سمجھانے کے واسطے ہیں، ورنہ لیلۃ القدر بارہ تو سورۃ القدر نازل ہے کہ یک شپی 1000 ماہ چی بہتری، یعنی یہ سمجھائنگ انت، مثال ذریعہ چی تکہ تی سمجھا بیت کہ یہ گونڈیں روچ نہیں انت۔ خدا را ای روچانی توکا فلم بینی، موبائل بینی، فیس بک بینی، یوٹیوب بینی، دنیا بینی، مینی من تو یلا بدیاں، ای روچانی توکا من تو اللہ عبادت بکنا۔ ای روچاں وتی ضائع مکنا۔ ای روچانا من تو وتی نقد بکنا۔ کوشش بکنا کہ ای روچانی توکا من تو اللہ را وتی یاد بکنا۔ نو ای روچ ذگریاں وتی کتگن۔ ذگریانی کرا ای دہیں روچا یعنی نوہیں روچا روچک با۔ باقاعدہ آنی کرا ای روچک فرض ہیں بلکہ ضروری آنی کرا۔ رمضان روچک کہ اللہ فرض کتگاں آ اشانی کرا ضروری نہیں انت۔ اور ای روچک ندارم بھی۔ و ما شما درو گنداں، اے نہ کہ ما دگہ دوری مردم نہیں کہ ما معلوم نہیں۔ ما شما شر زانا۔ انو ایشاں رینجرز پوسٹ واسطہ چی کتا، آئی گوشتا بھئی شمارا ما ندارا کہ شما قادیانی وڑی نے، باقاعدہ ایشاں یک بلائیں لسٹی وتی ہما چی وشتی پیڑی شائع کتا وتی تحریری کہ ما پاکستان خدمت واسطہ ہر وقت فوج خدمت واسطہ رینجرز خدمت واسطہ ما بھرتی بوتگا، ما پکا مسلمان، ما محمد آخری نبی منوکا، خاتم نبی نے منوکا، ما نماز و چیزانی درسینانی منوکا۔ بچا ہدائی مرگا سنگ و جن۔ تو آو برے کجے گا، آو نزانا، بلے ترا دنیا زان۔ اگر ہمے گپ علماء کرام پیڑی سرا بلکھتے، دنیا چیشتگا، اے غداراں بچار گوں فوجا اشانی تعلقی، گوں فوجا اشانی دوستی، اشی صاف صاف لکھتا۔ نیٹے توکا شایع اشانی ہمے رینجر یا ہما آفیسر آرا گوشگا کہ ما مطلب اشیں کہ ہمیشہ خدمت کتا فوج ءَ، مئے ہر وقت نوجواناں رینجر ءِ توکا بھرتی بوتگاں تو فوج ءِ توکا بھرتی بوتگاں تو، بلے اشانا کس نہ گوشی چیا، ہر کا دوستیں دلا آ دوست انت۔ یک مردمے اگر ترا دوست انت، ہرچی بہ بی آ ترا دوست انت۔ یکے کہ دوست نہ انت، گڑا آئی معمولی چیز مصیبت بنی۔ سمجھتے نا؟ مثال دیگا۔ اگر یک درآمد نامحرم مردین جنین یک جاگہ مننداں، چونکہ مئے گوشن بلوچی رسم سالونک بانور یک جاگہ ننداں، چو یک جاگہ بباں، آرا کہ دوست ہچبر خلاف نہ کنت، آرا کہ پسند ہچبر نہ گوشی چیا چو نشتگ ات۔ لیکن آ کہ ترا دوست نہ، آ اودا منندی شگربا مغربا کرسی پر کے بچا ٹیبل دنیا گپ بچار شا گوشی یکی کمرے توکا دو پہ دو نشتگاں، حالانکہ کیمرہ مین گڑ کجا چی ات، یہ کہ فوٹو کشی چہ کجا چی ات۔ من نوشی کہ مطلب اشی کہ لازم منند نامحرم، لیکن اگر نشتگاں، لیکن یہ بلائیں گپی بیت، یہ گپار ورے چچو بوک پرو بیت۔ آ کہ پسند ایں، آئی بارے ہچ نوشی چاہی، دنیا اصول انت، ہرچی ترا دوست کہ بی، آئی بارا بالکل تو نگندے۔ آئی بارا زبان خاموش بنت۔ آ چیز کہ دوست نہ ایں، آئی گڑا ہمینچو عیب نظر کے کہ گپ نہ بی۔ وتی چک لمپی بہ بی، انسان را دوست انت، انسان را پسند انت، چہ وتی انت نا۔ شانکو قربانی کا تو ایران، ای لمپی را تو شانکو قربان کنگا ہے، وتی چک انتی نا۔ دومی چک چاہے سوٹ و بوٹ بہ بی، چشمہ و ایدے پیما، ایدے روچان پیما، چون گونڈو شوق۔ بالکل آرا مطلب شی وتی لمپی چک دوست انت۔ تو گوشگے مقصد چے؟ دنیا دود آں، دنیا دود ہمیں پیما مت، ما کاری بکناں، گوشی بچارے غدار انت۔ وت سر عام لکھی کہ من فوج خدمت کنگا ہوں، کہ من ترا اعتراض نہیں، تو بکن فوج خدمت۔ ہرچی تئی دل گوشی بکن، لیکن چو مگو کہ ما دین اسلام پابند ہوں، ما نماز پابند ہوں، ما محمد را خاتم النبین منی، ای گپا مجن۔ چا تئی بارا آکا زان، آ کہ تئی علاقے مردم آ ترا شر زان۔ آدی و مادی تو رحم کن و ذگرا تو میں قسمت کن، ذگرے درجہ بازیں، پیغمبر میں مہدی ایتی نعرہ انت۔ و نماز تو ہما وڑا خلاف ہے، نماز تو ہما وڑا مطلب اشیں کہ سرا ضد ہے، کیا گپ نہ بیت۔ تو کدی وتی کتاب پچ کتا چارتگا؟ تو برو وتی کتاب بچار، تو وتی کتاب بچار، تو چی سیر جہانی تو صرف بچار۔ یقین بکن، سیر جہانی توکا لکھتا کہ امت تو و پیروان تو در سے وقت لا الہ الا اللہ بخوانند، با آواز بلند، وقت نیمروز، وقت شبانگا، وقت بامگا، با آواز فصیح و بلیغ برخوانند و ترک صلات و نماز روزہ باشند۔ تئی منوک و مہدی منوک نماز منکر بی، روچگ منکر بی، سمجھتے نا؟ ترک صلات و نماز و روزہ باشند۔ صاف صاف تئی سیر جہانی توکا موجود انت۔ یعنی اشانی کرا نماز انچی خطرناکی چیزی۔ برو تی کتاب ہم بچار، من چوتا نہ گوشگا ہوں۔ سیر جہانی ما پورا ونتا، برو بچاری۔ تو گوشگے مقصد اشے کہ نو ای دہیں روچ اشاں وتی کتگ۔ ای دہیں روچ ہمیشہ ہمیں سمجھاں کہ بس ای میں مہدی آورتگ۔ حالانکہ تئی مہدی ہچ وہم و گمان نہ بوتا۔ مہدی اتکا کدی؟ 1000 سال بعد۔ وہم و گمان نہ بوتا، ای حدیث موجود انت۔ ای حدیث، حدیثانی کتاب انت تو موجود انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ذی الحجہ فضیلت بیان فرمائنتگا۔ اللہ رسول سجیں گپانا ساری چی جتا۔ تو عزیزان محترم، ما شما بایدیں ای دہیں روچانا، ای زگریانی روچ مسمجھاں کہ ما شما یار، ما اگر روچگ بی یا کشی ای زگری بلکہ، ای بلکہ زگری کے روچگ نہ، نہ کنے گپا، ای خیال و وہم و گمانا چی بی درا۔ پوری اسلام تئی۔ ان الدین عند اللہ الاسلام، پوری دین تئی۔ ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ آ کہ اسلام دینا چی ڈن دگہ دینی پہ وتا پٹی، آ بزاں گوں وتی دینا۔ اللہ کرا قابل قبول نہیں آئی دین۔ اللہ گورا صرف اسلام قابل قبول ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ او منی نبی، شان بگو، اگر واقعی شمارا اللہ دوست انت، اللہ دوستی اگر شما لوٹے، اللہ اگر شمارا دوست انت، شما اللہ دوستی خواہان لوٹوکے، گڑا اول منی محمد اتباع بکن، گڑا اللہ ترا دوست داری۔ قرآن توکا محمد جب تک تو اتباع نہ کنے، محمد رسول اللہ مطابق نہ بے، اللہ بھی گوشی من ترا دوست نہ داری۔ اللہ وتی دوستی ءَ را تابع کتا، یعنی جب تک کہ منی محمد مطابق تو نہ بے، اللہ گوشی من ترا دوست نہ داری، تئی اعمال بھی قبول نہ کی۔ تو ظاہر ہے اللہ منی تئی ہم جنسی منا ترا نبی داتا، منی تئی ہم جنسی منی تئی پیغمبری، من تو وتی پیغمبر جب تک اتباع نہ کنے، آ وقت تک اللہ منا ترا کدی پسند نہ کن۔ قل اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ یہ ضروری چیزے۔ لہذا من تو اللہ و آئی رسول اطاعت چہ درت نہ کنے منی عزیز، لازم منا ترا اللہ و آئی رسول اطاعت کنگی۔ تو اے دہیں روچانی عبادت، میں گوشم اسلامی عبادت تھی۔ اے دہیں روچانی حج اسلامی عبادت تھی۔ اے دہیں روچانی توکا روچک دارگ، شپ عبادت کنگ اسلامی طریقہ کاری۔ لہذا منا و ترا فخر کنگی انت کہ اللہ پاک منا و ترا ای فضیلت عطا فرمائنتا اور ای فضیلت منا و ترا ملتا۔ تو انشاءاللہ باقی موضوع سر انشاءاللہ دیمے جمعہ بھی گپ بی۔ باقی اشی ای جو ماہ پیداکے، اشی توکا یک اہمی چیزی چی انت؟ آ ہمیش انت کہ قربانی کنگ۔ قربانی کنگ باز اشی توکا اہمی چیزی۔ تو وتی قربانی فضیلت مردم بایدیں بسمجھی۔ صحابہ جست کو، قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، ما هذه الاضاحی؟ یا رسول اللہ، جو قربانی چی، اشی حقیقت، اشی فضیلت، اشی ماہیت، اشی خوبی، اشی شری؟ قال سنت ابیکم ابراہیم، فرمائتی شمے جو پت یعنی حضرت ابراہیم، ہمائی سنت انت، ہمائی شروعات انت، ہمائی ابتدا کتا اشی۔ آ انشاءاللہ سورہ صافات پدا ما جو پت و چکانی قصہ انشاءاللہ دیما پدا بیان بی۔ تو یعنی شمے ابراہیم سنت انت کہ حضرت ابراہیم علیہ السلام وتی یک وابی خاطرہ، وتی یک وابی گندگا چی بعد ای سنت سرا، ای قربانی سرا عمل کو، قیامت تک اللہ پاک را انچو ادا پسند بوت کہ اللہ پاک قیامت تک امت توکا ای قربانی را ایر کت۔ مروچی بھی من تو اگر یک پسی کشا، ہما ثواب رسی جیسے کہ من تو وتی چکی اللہ را کشگا، چکی قربان کنگا، انچی انچی بلائیں ثواب۔ محبت سر قربانی کنگ لوٹی، دوستی گوما۔ اے نہیں کہ عید صبح پسی آورتا، پس پلنگائیں، وہ جلدی کشتی شمارا کر کتا۔ جلدی کشتی چو پلنگائیں، اے وڑی مطلب شے قربانی خیر ثواب منوجی نہ رسی۔ بلے اصل قربانی ہمائیں کہ ترا محبت بھی بی گوتی قربانی۔ آئیے کشک ترا بتوریت، آئیے مرگ ترا بتوریت، آئیے ذبح کنگ ترا بتوری، آئیے روگا چی تو وش مبے۔ ترا یعنی بے سکونی بی بی، ای وڑ ہم ہستیں کہ قربانی کشک بھی پوری روچ آ لوگا درو افسردہ باں، بلے پہ خوشی کناں ای کارا، چیا کہ اللہ حکمے۔ لیکن افسردہ چیا باں؟ قربانی گو محبت بڑھتا، ہما چیزے گو ما دوستی لگتا، تو ای وڑ بھی بیت۔ پمیشا حدیثیں توکا وتی دستے گو وتی قربانی آرا یعنی دپا بدے، آئی گوما تک انسیت پیداک بی بی، محبت پیداک بی بی۔ تو ای ہما ٹیمہ بی وقتی کہ ساریا من تو ای کارا بکنا۔ صحابان جست کو، قالوا فما لنا فيها یا رسول اللہ، یا رسول اللہ، اشی توکا مارا ثواب چی رسی؟ قال بكل شعرة حسنة، واجہ پہ ہر پٹے بدلا یک نیکی۔ قالوا فالصوف، واجہ گڑا اشیے گورانڈانی جو پشم صوف، واجہ فرمائیں، قال بكل شعرة من الصوف حسنة، ہر پشم گورانڈے ہر پٹے بدلا بھی نیکی۔ نو گورانڈا را چیچو پٹ ما، چیچو آئیے مودت، اشی اللہ زانت و بس۔ انسان اشی حساب کت نہ کن۔ تو ہمینچو ثواب ترا رسی۔ یہ چچکی بلائیں ثوابی، سکیں بلائیں ثوابی۔ اللہ رسول فرمائیں، ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من إراقة دم۔ اللہ را ای قربانی روچانی توکا، ابن آدم عملانی توکا، یوم النحر توکا، یعنی عید روچا، یوم النحر توکا اللہ را جو پسند ایں آ خون ریچگ انت، یعنی پسی، گوکی، اشتری، آئی خون ریچگ اللہ را انتہائی پسند انت، اللہ را سک محبوب انت۔ وإنه ليأتي يوم القيامة بقرونها، قیامت روچا گوں وتی کانٹاں کیت، وأظلافها وأشعارها، وتی سرمباں، وتی موداں، وإن الدمع ليقع من الله عز وجل بمكان قبل أن يقع على الأرض فطيبوا بها نفسا۔ قربانی اول قطرہ خون تنگا زمینا نرتکا کہ اللہ کرا مقبول بیت، اللہ تی گناہ معاف کن بخوشی گوما، دل و صدق گوما، وتی رضا گوما۔ اللہ رسول فرمائے قربانی بکنت خوشی گوما، محبت گوما، باز خوشی گوما۔ مرچاں و کراچی مراچی یا لاہور وغیرہ دگہ جاگہاں و ریاکاری بوگا انت۔ صاف یعنی واضح ریاکاری۔ آئی قربانی آور، دومی آور تھے، اشی چم مستر رو وتی واپس کپت دگری کرے۔ تو چیا چو کت؟ چی آئی مستر؟ ای چاری آئی مستر نا، ای رو وتی واپس کن۔ چچو پدا واپس کنگا کٹنگ کنن۔ باز وڑی واقعہ بوتا۔ چچو واقعہ ای وڑی بوتا۔ تو اگر یک قربانی آؤ ترا پسند ہے، نو دومی را دیکھا دیکھی نو چیا؟ چیا کہ پرچا آئی قربانی منی چی مستر ہے۔ وجہ چی کہ آئی مزن ہے۔ آئی جسامت چیا مستر بوت؟ یعنی تو اللہ واسطہ کنگا ہے، لیکن چی مقابلہ بنتا، تقابل بنتا۔ اللہ ور رحم بکن۔ یقین بکن مخلوقات قربانی سرا ہمینچو زر خرچ کرا، من نوچی خراب انت، شر انت۔ زر خرچ بکن، لیکن رضا اللہ بی بیت۔ انما الاعمال بالنیات، نیت سے گوما کنگی انت، نہ کہ دومی را دیکھا دیکھی، نہ کہ دومی گوما زدہ زدی، نہ کہ ریاکاری۔ ریاکاری کجام بھی عملی۔ اللہ رسول فرمائے تو سہرے کوئی خرچ بکن پر ریاکاری، ہچ آر مقصد نیست، ہچ آر فائدہ نیست۔ چہ قیامت تی واسطہ ہچ آر وزن نبی۔ فلا نقیم له یوم القیامة وزنا، قیامت آر وزن نبی۔ حالانکہ دنیائی لحاظ بر چچو منے، چچو آئی ار کلو گوشت ما، لیکن قیامت وزن نیست، چی فائدہ؟ دیگہ یک مردمی دل و ست، یک گونڈیں پسی کہ آئی ار سال گشتی، سال پورا ہی، بلے دل و ست بکنت یا کجا سر بی؟ آ کجا روت و اوشتیت؟ کجا آئی ثواب آرا سر کت؟ تو منی عزیزاں، وتی توکا اخلاص، صحیح نیت وتی توکا مردم پیداک بکن۔ تو اللہ پاک فرمانی، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اللہ را ای قربانی نہ گوشت سر بیت، نہ ایشی خون سر بیت۔ اللہ را ایشی صرف تقوی سر بیت۔ اللہ ایشی صرف ترا چی تقوی لوٹیت، کو تے چچو محبت گوں اے کارا رکو، چچو دوستی گوں تو اے کارا رکو۔ انسان وتی چکارا محبت انت چکے گوما، گڑا آرا کہ کشگا گڑا تو بسمجھ کہ اللہ محبت درمیان، یعنی کہ آرامی پورا دیا گئے۔ ورنہ کجام بھی انسان، چاہے یکی جوانی بھی بیت، نوک سوری کتا اللہ چکی دات جوانی توکا، آ بھی وتی چکا آسانی سر نہ کشی۔ حضرت ابراہیم کماش انت، بالکل عمر رسیدہ انت۔ ای حالت تا وتی شریں حلیمیں چک، فرمانبرداریں چکا کہ کشگا انت، گڑا ای بلائیں یک محبتی اللہ ہے۔ تو اندازہ بجن چچکیں بلائیں محبتی، کم سوچ من تو بکنا۔ چچکیں بلائیں دوستی کہ اللہ پاک فرمانی، او ابراہیم، تو واب وتی راست کو، قد صدقت الرؤیا۔ تو منی عزیز، وقتی کہ ہما چک پہ پسا اتکا، پہ گوکا اتکا، پہ اشترا اتکا، پرچا من تو دل و ست مکنا؟ چیئے واسطہ من تو، مطلب شے گوشت بھی منی تی وتی انت۔ یک چیز نا گوشت بھی وتی انت۔ گوشت کے ہی انت؟ پتہ تئی انت۔ مثلاً اگر یک مردمی گوشی من سے ونڈ نکی، مثالی، من سے ونڈ نکی، منی وتی خاندان، وتی جندے لوگ مزن انت، تو بھی آئی قربانی بھی۔ سنت ہے کہ مردم سے حصہ بکا، اگر نہ کت، قربانی و بوت۔ یہ سک آسان ہے۔ یہ سک انتہائی، مطلب شے کہ آسانی سودا ہے، سکی آسانی سودا ہے۔ چہ گوشت پدا تئی۔ ترا نہ گوشگاں کہ تو قربانی بکن و گوشتا یک پلی تی واسطہ روا نہیں ورگ۔ نہ، گوشت پدا بھی تئی۔ ثواب یعنی کہ تئی گڑا پدا ما اللہ گورا سر بھی۔ یعنی اللہ مزنی احسانی، پس بھی تئی، آئیے سب کچھ تئی، ثواب اللہ تعالی دات، بس صرف تئی نیت چاری۔ تو منی عزیزاں، بایدیں مردم اے چیزا دل و صدقی گوما بکن، دل و صدقی کارا بایدیں مردم بکن۔ مثال کے طور پر، مثال دیوں، یک مردمی ترا پیسہ بدنت کہ پسی، مطلب اشی کہ منی واسطہ بکش، یا قربانی منی واسطہ بگر بکش، گوشت سجا تئی، منا، من ڈنی ملکاں و منا گوشت ضرورت نہیں، نہ کہ انچو راہ را دیگ بی۔ نو تو آئی را زر بھی زورے، وتی پس بھی بہا کتا آئی کرا، قربانی ہمائی بو، بلے گوشت درا تئی بوت۔ کہ تو آسان تری سودا چی بی بی؟ سکیں اسلام آسانیں سودا گوں تو جنگ رہے۔ تو ہمیں پسا وت ورے، لیکن وتی تقوی شر بکن، تاکہ قیامت تا شائم سرا وزندار بی بی۔ قیامت تا شائم سرا اشرا طاقت بی بی۔ یہ ہما ٹیم بی وقتی کہ تئی نیت صحیح بی۔ تو اللہ پاک فرمائنیت، لکل امۃ جعلنا منسکا، ہر امت آرا ما یک قربانی منسکی داتا۔ تاکہ آ اللہ ناما بگراں، ہما رزقی کہ من اللہ داتا، آئی را منی راہ خرچ بکنن، ہما رزقا، ہما چارپاداں تو خرچ بکنن، تو اللہ آئی منسک داتا، قربانی منا ترا موقع داتا۔ یقین بکا، ای ہندو استا، ہندو، انڈیا ہندو، ما شما زانا، شاین توکا انچیں یک قومی است، بالکل آ روح والا چیز نوار۔ مثلاً آ گوشاں پسے کشگ، گوکے کشگ، ای سہدار انت۔ آ زندگی بھر سبزی ورنت۔ ہچبر آ گوشت نہ ورنت، آنی کرا گوشت ورگ پابندی انت۔ بزاناں یکے ماس خور، یعنی گوشت خور، آرا جننت بھی، آرا تکلیف بھی دینت۔ آنی علاقہ مسلمانی گوک بکشی کشت و کوش بھی، چہ گوک شنی مات انت۔ یقین بکن، انچیں یعنی شاین توکا سختی ہما طبیعت والا جو ہندو، اکثر ہندو انچوشاں، بلے باز سخت طبیعت انت۔ یک یک روچے گپا کہ ہندو را گوسکے قدر بھی عقل نیست۔ گوسک بے وتی ماتے ہمیشہ شیرہ ہوا۔ ہچبر کس ندی، آج تک ثبوت نیست۔ پوری دنیا توکا آج تک ای گپے ثبوت نہیں کہ گوسکا وتی ماتے پیشاب دیستگ و شتہ چیر پترتگ و پیشاب وارتا، ہچبر نہیں۔ لیکن ہندو ظالم چیرا نندی بھی او پیشاب دپا کن وا بھی، وتے سرا بھی لگاشی پورے توشے در ٹانکی آپ پیدا کی۔ یقین بکن، او باز کٹری ہندو ابھی گوکے گوبرا وتر لگاشی تو پورو تی سرا ہی نہیں جنگ۔ ای حد تک یعنی ای چہ گوسکا چی بھی زیادہ بے عقل انت۔ او بلائیں بلائیں آفیسر انت بھی، بلائیں نام نہادیں آفیسر انت۔ من نکشتا بین انچیں مردماں، لیکن تو برو حرکت بچار تو حیران بے۔ یعنی منی تی طبیعت کدی گوارا کن کہ گوکے مسانی چیرا من تو منند۔ مارا ترینزوکی بلگی ما پریشان با۔ ما دور اوشتاتگاں، ترینزوکی مارا بلگی ما پریشان با۔ ای ظالم وارتش۔ تو اشرا یعنی کہ زندگی بھر گوشت نصیب نہ انت، لیکن اللہ فضلہ بچار۔ من و تو وقتی قربانی کنا، ای یک معیشتی، ای انچیں بلائیں معیشت سرکولری چلائنی ہمیں روچانی توکا کہ گپ نہ بیت۔ کساب گوشی ما، حتیٰ کہ آ کہ گوشت فریج کا سرد کرنے کے واسطہ انچی جاگہ ہستیں، آ بھی چیچو کمائنا۔ ہمیں کہ گوشت آ قیمہ بنائیں، ای چیچو کمائنا۔ آئی کہ گوک بہا کتا، آ و فائدہ ہی فائدہ توکائیں۔ اکا والا، لڈوک و آروک و ای بلائیں شہزور والا و کجام کجام، یعنی کہ اشانی ہما ٹرانسپورٹ وغیرہ، ای چچو فائدہ کنا۔ حتیٰ کہ ہمیں جو شر شوداری چیزاں آر ماراں گورا دی، اشان چچو فائدہ بی۔ اشی چمڑا چی چیچی نبنیت، آن چچو فائدہ بیت۔ ای پورے نظامی چلیت۔ ہما غریب کہ پوری سال صرف گوشت نام اشکئی روچاں گوشت ہوا، آ چچو سیرا گلن۔ پورا یک نظام معیشتی روچاں توکا انچو اسپیڈ چکری کیا گپ نہ بیت۔ تو اللہ یک بلائیں شرع یک نظامی کتا، لیکن ہمیں چی انت؟ لیبلر۔ پرچہ گوشی انچو زر قربانی سر خرچ کنن؟ پرچہ انچو زر ضائع بوگا انت؟ پرچہ انچو زر مفتا برباد بوگا انت؟ پرچہ انچو زر دیگر کاراں توکا خرچ نہ بی؟ بس انچو وتی عقلا چلائیں۔ و دنیا جہان خرچہ کنت، بلائیں بلڈنگ و بلائیں لوگ و بلائیں موبائل و بلائیں گاڑی، کروڑانی حسابا زوری، کس ہچ نہ گوشی۔ قربانی بس اشانا تکلیف ہے۔ حالانکہ قربانی چچو غریب چولا روشنا کنت، یقین بکن، چچو غریب آر اشی چی فائدہ بی، چچو ملکی معیشت اشی چی ترقی کنت۔ لیکن چی اسلامی چیزی لہذا آر اشی سر کٹکائیں۔ تو بہرحال قربانی گما محبت مردم بکن، دوستی مردم اشی گما بکن۔ اللہ رسول فرمائے، من وجد سعة فلم يضح فلا يقربن مصلانا۔ کسے را گنجائش ہست قربانی نہ کا، عیدگاہ میں۔ یعنی اللہ رسول ہمینچو تاکید کنگا ہے، تنبیہ کنگا ہے، ناراض ہے۔ ترا گنجائش ہست قربانی نہ کنے، گڑا عیدگاہ میں۔ مقصد یہ گپ ہی نہ عیدگاہ میں آوتی عید واجب ادا مکن۔ مقصد اشی کہ ایک ناراضگی ظاہری۔ تو چکار گوشگا تو شر نہ بے، من لوگا میا۔ تو یک ناراضگی، یک سنگتی ہر دوکشے تو چوشے گڑا منی عطا میائی ناراضگی۔ اگر ہمیں چوک پدا شپا میں بھی پت پریشان بھی کجا شو۔ تو یعنی مردم نباید کہ آرا گنجائش ہستی یا قربانی بکن۔ اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینہ 10 سنین یضحی کل سنہ۔ واجہ 10 سال تک مدینہ نشت، ہر سال واجہ قربانی کو، ہر سال۔ تو قربانی واجہ یک انچی سنتی کہ اچھی مردم بوش۔ اور خاص کر قربانی والا یہ گپا بسمجھت، بالکل صحیح حدیثی۔ کسی ہر کے ارادہ استا قربانی کن، ذی الحجہ نوکے دراگا چی ساری ساری وتی سرا ٹاپ کن، وتی ناکونا، وتی موداں چیزا بکن۔ جب تک تی پہ قربانی نکشتا، آ وقت تک مود و چیزاں دست مجن۔ ای نہیں کہ ای کارا چی قربانی سرا دیگہ اثر کپی نہ، اگر تو سرا بسائے ناکونا بچنے بھی تی قربانی بھی، لیکن اشیا چی ثواب توکا گیشتری کیت، ثواب توکا شتری کی افضلیت کیت۔ تو ہر انسان وشے کہ منی چیز افضل بہ بیت، منی چیز بہتر چی بہتر بہ بیت۔ تو پمیشا بی بی ام سلمہ فرمانی، اذا رأیتم ہلال ذی الحجہ و اراد احدکم ان یضحی فلیمسک عن شعرہ و اظفارہ۔ چرشما کسی را ارادہ ہے کہ قربانی کا، گڑا عیدا کے نوکا کے گندی، گڑا وتی ناکن و موداں چی وتار بداری۔ ای کارا مکن گڑا۔ سمجھتے نا؟ وتی یعنی قربانی را مزید افضل بکا۔ بعض مردم سمجھی ای وڑا قربانی نبی، غلط ای۔ قربانی بالکل بیت۔ قربانی توکا مسئلہ نہیں۔ دیگہ یک حدیثی، اذا دخلت العشر و اراد احدکم ان یضحی فلا یمس من شعرہ و بشرہ شیئا۔ وقتی تر قربانی ارادہ ہے، نوکے دراگا چی ساری ساری وتی کاراں بکن، رندا وتی مودا ناکونے چیزاں دست پر مکن۔ وقتی کہ تی قربانی ذبح بو، مثلاً اگر ڈنی ملک یک روچی ساری آنی قربانی بھی بلا ادا قربانی کنگا ہے، گڑا انتظار بکن، ادا ایشان حال کے رسے تی قربانی کتا، نو وتی برو سرا ٹاپ بکن، نو برو وتی ناکنم بچت، نو وتی مطلب ای کارم بکن۔ تو یعنی اشیا چی ترا با قربانی تی افضل بھی، تی قربانی توکا ہما جان پیداک بھی، ہما مزہ تی قربانی توکا گیشتر پیداک بھی۔ تو بہرحال اللہ رسول کرا ایک صحابیت، یا رسول اللہ، منا قربانی سک دل مان ہے، لیکن منا پس نیست، من یک پس شیری، منی چک شیر ورگایا اور ایشان کسان، نو ما ہمیں وتی شیری پسا بکشی، واجہ اجازت ہے؟ ارأیت ان لم اجد الا اضحیة انثی افاضحی بها؟ واجہ ما وتی ہمیں شیرین پسا وتی ہمیشہ بکشی؟ واجہ فرمائے، لا، ایتی چکانی انت، تو غریبی ہے۔ ایتی شیر پسیں۔ اور آ دورے توکا ہمیں پسن چی مردمان شیر دوشتا، نان وارتا، نان و مطلب شیر پنڈتا وارتا، زندگی نارشت ہمیں شیر بوتگن۔ تو واجہ منع فرمائیں، واجہ فرمائیں، لا، ولكن تأخذ من شعرك وأظفارك وتقص شاربك وتحلق عانتك۔ تو واجہ فرمائیں، فتلك تمام اضحیتك عند الله۔ اور تو چوکا نوکے دراگا ساری وتی موداں، وتی ناکنا، وتی سجی بگلی وغیرہ، واجہ درسانی نام گے، ایشان ساری چیز صاف کن اور پدا تو مطلب ایشن کہ ما عیدانی روچ تک ترا چونکہ قربانی نہیں، تو پدا ای کارا مکن قربانی روچا۔ تو یعنی وتی ہمیں چیش انت نوک کے پر بھی تاکہ عید سے روچ تک نوک کے پر بھی ایشی پابندی شروع ہے۔ لیکن ای گپا ہم بسمجھت کہ ای قربانی سر دیگہ اثر دور نہ دن۔ اگر یک یک کوتم کت تو کسی آرا قربانی است، وتی ساری چیزی ٹاپ کنگ لوٹی، عید ساری بکن، نوکے پر بوج ساری بکن۔ تو نوکے پر بوج ساری کارم بکن۔ چی بیت 10 روچ توکا زیادہ ناکن کم و مستر من چی بیت دگہ۔ اور پٹانی و پروانی تک 40 روچ بعد نو مردم گناہگار بیت۔ یہ 10 روچ مسئلہ پروانی است۔ تو بہرحال یہ چیزیں بھی خیالداری بکنیت۔ اور باقی گپ پیشیں کہ قربانی یعنی عیبداریں چیز مہ بیت۔ واجہ فرمائیں کہ اربع لا تجوز فی الاضاحی، چار چیز قربانی روا نہ بیت۔ العوراء بین العوراء، کانجو چمی، کانٹ چمی، تو ای مہ بیت، کانائی، انچو کانٹیں کہ ظاہر انت، آئی کانجو چمی۔ والمریضہ بین مرضها، انچو بیمار انت تو زانے بیماری پسے، ایشی قربانی نہ بیت۔ والعوراء بین عورها، لنگڑا انت کہ پادی دست سہارا زرت نہ کنت، دست ایر کت نہ کنت، سہارا کت نہ کنت، تو ایشی بھی قربانی نہ بیت۔ اور لاغر و دبلائیں ہمینچو کہ آ بالکل والقصر التی لا تنقح، کہ انچو لاغریں کہ آرا دگہ مطلب ایشی کہ توکا دگہ ہچ مان نہیں ہوا، ایشی ہما اڈانی توکا ہم ہچ طاقت مان نیست۔ اور ہچ وڑا مجگش مان نی اڈانا، تو واجہ فرمائے ایشی قربانی نہ بیت۔ اور ہمیں پیما اے بھی چیزا من تو بسمجھاں کہ قربانی واسطہ گوش آئیے اور لٹک، اے دو اہمیں چیز انت۔ یعنی گوش چہ سیکا چی زیادہ کٹت گڑا آئی قربانی نہ بیت۔ دم لٹک چہ سیکا چی زیادہ کٹت قربانی نہ بیت۔ کانٹا پرواہ نیست۔ و آ کوری مبی، کور بو آئی قربانی نہ بیت۔ دپا ہچ دنتانی مان نیست، آئی بھی قربانی نہ بیت۔ ہاں، اگر دپا ہمینچو دنتانی مان کہ وارت کن گڑا پرواہ نیست۔ تو پمیشا واجہ فرمائن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان نستشرف العین، آئی چما بچار، چم یعنی آئی کور مبنت۔ اور ہمے پیما آئی خاص کر گوش، آئی بچار، گوش نہ دیما چی برو بی بی، نہ پشتا چی برو بی بی۔ تو آئی را مطلب شے گوشا را سیک تک انگا معاف ہیں، سیکا چی گیش بو گڑا قربانی نہ بی۔ کانٹا پرواہ نیست۔ کانٹ کسانیں پرشتا چونیں پرواہ نیست، کانٹ پرنی کٹی پرواہ نیست، حتی قربانی نریں پس اگر گوہتگیں ہم پرواہ نیست، حتی کہ مطلب آئی را اگر یکی یا کہ دوئیں نیست نریں پسے ہم پرواہ نیست، مادگی نہ، مادگی نے یک گندے سوئی بند بو، گڑا آئی قربانی نہ بیت۔ ہاں، اگر پچیں بلے کم شیر دے یک نیمگے، یکی کسان و مزن ہم پرواہ نیست۔ گوکے چونکہ چار بانس، یکی اگر بندے پرواہ نی، دو بند بو پرواہ انت۔ تو لہذا اشی دو بند مبی گوکے، پسے یکیں بند بو ہم نبی۔ چہ کہ ای چیز عیب پسے واسطہ، مادگی پسے واسطہ۔ تو بہرحال قربانی جو اہمیں اور ضروری چیز تا ہمیش تا کہ بایدیں تئی اچے فربیں شریں ڈولداریں قربانی بہ بیت کہ گندگا چی دل وش بہ بیت، تسر الناظرین، گندوک دل وش بہ بیت، انچیں قربانی بہ بیت۔ تو بہرحال اے وڑیں قربانی ظاہر انت کہ شریں چیز ہر کپ وتا پسند کنت، تو اللہ واسطہ بھی انچیں شریں چیز مردم باید راہ بدنت۔ تو قربانی خصوصی طور پر وتی یعنی کہ توجہ بزور، دعا بکنت کہ اللہ پاک مار و شمارا اے جو عیدیں ایشی توکا صحیح معنی اللہ پاک مئے گوش مئے عیدا بگوازینات اور اے دہیں روچا من تو شریں وڑیا بگوازینات۔ دعا کن اللہ پاک مئے مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان عبید جان اللہ کامیاب فرمائنات، جہانزی پنجگوری، ظہیر صدیق خارانی اللہ شابت کام فرمائنات۔ دعا کنے حاجی یوسف اور اکبر دشتی، احمد ابو اسامہ، شیخ اسحاق، رفیق صالح، اللہ شابت کامیاب فرمائنات۔ اللہ شان جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ حاجی یوسف صاحب یکے واسطہ دعائے درخواست کتگا پریشان انت۔ آئی چکانی دعا بکنے، آئی مصیبت پریشانی اللہ دور فرمائنات۔ دعا کنے مئے مخیر حضرات معامین اللہ آباد کام فرمائنات، آئی جملہ مشکلات پریشانی اللہ دور فرمائنات۔ دعا کنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن الفردوس نصیب فرمائن، آئی اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ مئے گوشداروکان اللہ دین دگنی راشنی ترقی عطا فرمائنات۔ دعا بکنے ذگری برادری اللہ ہدایت نصیب فرمائنات۔ اور دعا کنت کہ اللہ پاک فلسطین مدد فرمائنا، پوری کفر اچو یلغار کتا کہ گپ نہ بیت، چچو پریشان کتا غزہ والا نا، حتیٰ کہ شان بیچارہ گوجنا چی، گونڈو گوجن و تنا چی مرگایا، چچو پریشان۔ دعا کنت کہ اللہ پاک اشانا نشان عبرت جوڑ بفرمائنات، اللہ اشانا ذلیل و خوار بفرمائنات۔ دعا کنت کہ اللہ پاک غزہ والانی واسطہ آسانی بفرمائنات۔ مئے توکا ہر کا مریض ہیں، اللہ شفا عطا فرمائے، ہر کا وفات چاہے قبر پر نور فرمائنات۔ ذاکر لوگی مریض ہیں، الحمدللہ چاوڑا باز بہتر، ہر وقت دعائے درخواست کنتے، دعا کنے اللہ پاک آئی شفا بدے۔ چمدا چمتی بیان اختتام کو، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔